ورحمة الله تعالى وبركاته. اليوم راح نشوفوا الدرس صفحة 29، درس لا كونجوغيزون. هنايا لدينا جو كونجوغ أصرف. لي لا بريزونطاسيون دو سفيان، اقرأ تقديم سفيان لنفسه. Je m'appelle Sofiane. Je suis en cinquième année primaire. J'ai un petit appareil photo numérique. Les photos de vacances sont magnifiques. Je suis ravie de les montrer à mes amis. Je m'appelle Soufiane. Anna ismi Soufiane. Je suis en cinquième année primaire. Anna fi sana khamisa ibtidai. J'ai un petit appareil photo numérique. Ladaya al-taswir raqmiya. Les photos de vacances sont magnifiques. الصور صور العطلة رائعة جدا. Je suis ravi de les montrer. أنا سعيد مسرور أو سعيد لي de les montrer à mes amis. أنا سعيد بأنني مكنت أصدقائي من مشاهدتها. سؤال الأول qui est en cinquième année؟ من هو الذي في السنة الخامسة؟ هنا الإجابة هي سفيان. Sofiane est en cinquième année. Qu'est-ce qu'il a dans son album? ماذا يملك في ألبومه حامل الصور؟ هنا يملك دي فوتو، يملك صور للعطلة. À quel temps les verbes sont-ils conjugués؟ الأفعال هنا لدينا suis، كاين هنايا est، sont. سوي هذو الأفعال اللي راهم باللون الوردي هما لوكسيليير اتر، هذا هنا اللي هو بالأخضر لوكسيليير افوار. هنا الأفعال مصرفة او بريزون دو لانديكاتيف في الحاضر. اتر اكون. جو سوي. تو اي. إيل Elle, on est. Nous sommes. Vous êtes. Il avec S, elle avec S sont. هنايا نصيحتي للتلاميذ أنهم هذا لوكسيليير إتر يعني يحفظوه حفظا وكتابة، يعني من لا نستغني عن الكتابة، لازم نحفظوه كيف يكتب. دوزيام فيرب بيان أوكسيليير أفوار أملكو. جي Tu as, il, elle, on a, nous avons, vous avez, il avec S, elle avec S, ont. ننتقل الآن إلى حل التمرين الثاني. Complète le dialogue par sont, suis, et sommes. أكمل الحوار بالفعل هذا être au présent. Lila. Allô, Lamia. Tu es avec Mohamed. هنايا الحل هو A. نحاول نركز يعني وندير الفرق بين A هذه و A avec EST. هنايا A ES تكتب هنا. هذه تصرف مع ضمير tu. لميا non. Je suis avec maman. Je suis. هذه je suis. هنا نحطوها. Avec maman et tante Samia. Nous sommes. Nous sommes. Chez ma grand-mère. Chez ma grand-mère. Lila. Où est Yassine? Où est Yassine? Hna, nistamel afwan. EST. Hna, بالنسبة للأطفال والأولاد اللي ممكن يصرالهم خلط.
هنا مكاش ضمير، يعني مكاش ان برونون بيرسونيل. مادام كاين ياسين هنا، نعاود نرجع للتصريف تاعي. ياسين هنا هو نفسه ضمير إيل، وانا نكون ديجا راني حافظ لوكسيليير اتر. إيل تكون معاه او اس تي، إيل معاه اي اللي هي او اس تي. هوي ياسين، لاميا إلي توجور او اس تي مع لو برونون بيرسونيل إيل. إلي افيك اونكل حسن، إيل سون، إيل افيك اس، هنا إيل افيك اس سون، à la plage avec des amis. Je répète, Lila, allô, Lamia, tu es avec Mohamed. Lila, Lamia, هل أنت مع محمد؟ Lamia, non, je suis avec maman. أنا مع أمي. Et tante Samia, وعمتي أو خالتي Samia. Nous sommes chez ma grand-mère. نحن عند جدتنا. Lila, où est Yassine? أين ياسين؟ لميا، إلي avec oncle حسن، إنه مع عمي العم حسن. Ils sont à la plage، إنهم على الشاطئ. Avec des amis، مع الأصدقاء. وفي الأخير إذا كان لديكم أي استفسار اتركوا ذلك في التعليق، والسلام عليكم.